کہ نوں بنین وتی دیوان شروع کنیں۔ منی مڑاداریں واجہ و منی براتاں، مرچی مئے دیوان نواب محمد اکبر خان بگٹی ءِ ہپتمی ہما سال ءِ درگت ءَ ما ایر کتگ، چونکہ آئی ءِ روچ بانداتیں روچ ایں، 26 ایں، بلے ما سمجھتگ کہ بازیں سنگت کاراں ہم منڈے روچ ایں، ما ہمے واسطہ سنڈے ایر کتگ۔ نی مرچی مئے دیوان ءِ مہمان خاص ڈاکٹر واجہ نصیر دشتی بلوچ ایں۔ و ما آئی ءَ دزبندی کناں کہ بیتیں مئے مہمان خاص ءِ کرسی ءَ بکنت۔ تو مئے دومیگی مہمان واجہ عبداللہ بلوچ ءَ دزبندی کناں کہ آ ہم بیتیں وتی کرسی ءَ۔ واجہ صمد بلوچ ءَ دزبندی کہ ہم بیتیں۔ و دگہ مئے سنگتے بی آر پی ءِ مرکزی واجہ ہمدا موجود ایں، واجہ رستم جمالدینی ءَ گوں دزبندی ایں کہ آ ہم بیتیں مئے دیوان ءَ۔ انچو شمارا معلوم بی مرچی روچ نواب محمد اکبر خان بگٹی ءِ ہما ہپتمی سال ءِ درگت ءَ ما ایر کتگ۔ و نواب محمد اکبر خان بگٹی 12 جولائی 1927 ءَ ماں بارکھان ءَ پیداک بیتگ۔ و آئی ءِ گیشتری زند و آئی ءِ گیشتری فکر ہمیش بیتگ کہ آزاد بلوچستان و بلوچ ءَ پہ وشیں زندے ءَ و آخرکار کہ آخری وقت ءَ شہید بیتگ، آ 26 اگست 2006 ءَ ماں کوہلو بارکھان ءِ درمیان ءَ کوہے ہستیں، تاترانی کوہ ءِ توکا پاکستانی ملٹری آپریشن ءِ ہمے دوران ءَ واجہ گوں وتی 70 مردماں شہید کنگ بیتگ۔ نی ہمے حوالہ ءَ مرچی ما اے روچ داشتگ، چونکہ مئے فرض بی ما کجام بھی پارٹی ءَ تعلق داریں یا کہ کجام بھی گروپ ءَ تعلق داریں، مئے فرض ہمے بی کہ ما ادا ڈنی ملک ءَ نشتگیں کہ بلوچستان ءَ ہما مرچی ظلم و جبر بیگا ایں و بلوچ کجام حالت ءِ توکا ایں۔ و مئے فرض ہمیش بی کہ ما وتی ہرچی براتے ہستیں کہ آ براتاں بازیں بلکیں جذبہ ہستیں، بلے عملی طور ءَ آ واجہ گون نہ آں و تیار نہ آں، بلکیں بازیں سرپد نہ ایں کہ چی بیگا ایں۔ و مئے گوشگ ءِ مقصد ہمیش ایں کہ بلوچستان ءَ انچو کہ پاکستانی قبضہ بیتا 27 اگست ءَ و 1948 ءَ، ایشی ءَ چہ پیسر ہم بلوچاں گوں برطانوی سامراج ءَ و انگریزی گوما ہم جنگ کتا۔ آ دور ءَ چو کہ سرمچار ءِ نام ءَ کس ءَ یکے ءَ نہ گوشتہ، بلے آ ہم سرمچار بیتگاں، پہ آزادی ءِ ہاترا، پہ وتی ملک ءِ بچائینگ ءِ ہاترا آہاں جنگ داشتہ۔ آئی چہ بعد وقتی 27 اگست ءَ چہ بعد 1948 ءَ پاکستانی قبضہ مئے سرا بوتہ۔ اے ٹیم ءَ ہم یک جوانے در اتکہ، شہزادہ عبدالکریم ءِ نام ءَ، آئی ءَ ہم ہمے جنگ کتہ کہ ما وتی ملک ءَ نہ دیاں۔ گڑا قبضہ چہ بعد آئی چہ رند ہم اے جنگ جاری بوتہ، چونکہ نواب نوروز خان نا ہم اے جنگ جاری کتہ، و بلے وقت آ دگر بیتگاں، انی وقت دگراں۔ آ دوران ءَ جنگ نواب نوروز خان ءَ چہ بعد پدا ہم شیر محمد مری ءَ جنگ جاری کتہ، ہمے آزادی ءِ جنگ و بلوچ ءِ واسطہ یک وشیں زندے ءِ ہاترا آئی ءَ جنگ جاری کتہ۔ اے جنگ ءَ چہ بعد پدا ہم 73 ءَ پدا ہم ہمے جنگ بیتہ و مرچی ہما جنگ بیگا انت۔ مرچی اے جنگ، اے پاکستانی پنجابی ریاست، اے مرچی بلوچ سرا چو ظلم کنگا ایں و بلوچ لاش ءَ مرچی چگل دیگا ایں، اے ہما جنگ ایں جاری۔ و مرچی اے جنگ ءِ شکل دگرے۔ بلے چونکہ مرچی اے مئے پرز بی ما شما سنگتاں حال بدییں کہ بلوچ سرمچار کوہاں در اتکگاں پہ آزادی خاطرا، پہ منی و تئی وشیں زندے خاطرا وتی سرانی قربانی ءَ دیگاں۔ و مرچی ہر کسا وش بی آ وتی لوگ توکا بنندی و وتی چکاں گوں وتی زندگی ءَ بگوازینی۔ آ سرمچاراں ہم اے وش بی کہ آ وتی چکانی واسطہ یک شریں زندے جوڑ بکناں۔ بلے مرچی ہمے سرمچاراں یک بلوچی غیرتی بتا، یک بلوچی جذبہ بتا، چارتی کہ منی گوار جنگ بیگا ایں، منی برات جنگ بیگا ایں، منی پت جنگ بیگا ایں و بلوچ بے عزتی بوگا ایں۔ ہمے واسطہ مردکارا تپنگ چست کتا، کوہ در اتکا و جنگ ءِ واسطہ۔ و جنگ چی ءِ جنگ ایں؟ آزادی ءِ جنگ ایں۔ نی منی و تئی ہم فرض بی، من تو ہم ہمے سرزمین ءِ وتارا ہما چک گوشیں۔ من تو وقت وتارا اے سرزمین ءِ فرزند گوشیں، منی و تئی ہم فرض بی کہ من تو ہم اے سرزمین ءِ ہاترا اے جنگ ءِ توکا ہوار ببیں۔ وقتی من تو ہوار نہ بیں و من تو اے جنگ ءَ دیما نہ بریں، اے جنگ ہما جاگہ اوشتی۔ مرچی بغیر آزادی ءِ گپ ءَ آ دن دگہ ہچ گپ نہ۔ یک واجکارے اگاں صوبائی خودمختاری ءِ گپ ءَ جن، اے صوبائی خودمختاری منا و ترا فائدہ نہ دنت و نہ کہ منا و ترا فائدہ ای داتگی۔ پاکستان یک رندے پدا منا و ترا رد دیگ لوٹی، پہ وزیر اعلی ءِ نام سرا، پہ وزیری ءِ نام سرا، پہ ایم پی اے ءِ نام سرا، پہ ایم این اے ءِ نام سرا، پدا منا و ترا رد دیگ لوٹی، تاکہ ہمے مخلوقات ءَ مرچی اے جنگ شروع کتا، اے جنگ ءَ بند بکن، پدا بروتیں پنجابیانی غلام ببی۔ اے جنگ انشاءاللہ بند نبی، اے جنگ ہما وقت تک جاری بی کہ بلوچستان ءِ لوگ لوگ سرا بیرک لگی و ہما روچا بلوچ آزاد بی، اے جنگ بند نہ بی۔ انچو کہ نواب محمد اکبر خان ءَ وتی 80 سال ءَ قربانی دات و کوہانی توکا شت، ہمے جنگ ءِ بنا کتے، مرچی جنگ شروع ایں۔ آئی ءَ چہ بعد نوابزادہ بالاچ مری ءَ ہم ہمے جنگ ءِ میدان ءَ قربانی دات، وترا شہید کت پہ بلوچ ءِ ہاترا، بلوچ سرزمین ءِ ہاترا۔ اے جنگ ہنگا جاری ایں۔ مرچی نواب اکبر خان بگٹی ءِ نماسگ کہ ہستے، نواب براہمدغ خان کہ آ مرچی جنگ ءِ میدان ءَ اوشتاتا، پاکستان چیلنج کتا کہ بھئی من صرف آزادی ءِ باوجود دگہ ہچ نہ لوٹاں۔ انچو مئے شمئے ہم پرز بی، ایز اے بلوچ، پرچہ من تو ہم ہمے سرزمین ءِ مالک ایں۔ اگاں من تو وترا ہمے سرزمین ءِ فرزند گوشیں، منی وتی پرز ہمے بی کہ من تو ہم ہمے راہ ءَ ہوار ببیں۔ مرچی مئے بلوچ ماتانی بے حرمتی کنگ بوگا ایں۔ ایف سی ما لوگ لوگ ءَ، ما بلوچستان ءِ میتگ میتگانی توکا، دیات دیاتانی توکا، شپ ءِ وھد و بے وھد ءَ پنجابی ءِ لشکر مار اتکا، لوگ ما لوگانی توکا، ہما کسان سالیں بچ ہستاں مخلوقاتانی، آئی ءَ گیچ وحید ءِ قربانی ءِ وڑا چست کن بار و آئی ءِ مات گوارانی بے حرمتی ءَ کن ہما لوگ ءِ توکا۔ اگاں من تو مرچی غیرت مندیں بلوچے ایں و من تو ہر وقت ءَ گوشیں کہ بلوچ یک عزت داریں قومے، اگاں من تو عزت داری ءُ غیرت ءِ گپا جنیں، گڑا بچے ءِ فرض ہمیش بی کہ آ وتی مات ءِ گوار ءِ ننگ ناموس ءِ رکینگ ءِ ہاترا وتی سرا بداں۔ مرچی ہما وقت اتکا کہ پاکستانی لشکر مئے لوگ لوگانی توکا مئے گوارانی بے عزتی ءَ کنگا آں، مئے ماتانی بے عزتی ءَ کنگا آں و مئے براتاں برگا آں۔ ہزاراں مردم ٹارچر سیلانی توکا پاکستانی ءِ بند ایں و ہمو ہپتگ و روچ و بیگاہاں بلوچ ءِ لاش ماں کوہ و میدان و جنگلا کپگا ایں۔ و منی دزبندی گوں شمارا ہمیش ایں کہ ما شما ہم اے سرزمین ءِ مالک ایں و مئے گوں شمئے فرض ہمے بی، مئے گوں شمئے قومی فرض ہمیش ایں کہ من تو اے وتی ماتیں زمین ءِ، پرچہ بلوچستان مئے مات ایں۔ و بچ ءَ ما انچو گوشت کہ فرض بی آ وتی مات ءِ عزت ءِ غیرت ءِ رکینگ ءِ ہاترا وتی زند ءَ قربان کن۔ و منی گوں تئی ہم فرض ہمیش بی کہ من تو ہم اے جنگ ءِ میدان ءَ بہر بزیریں، ہمے سرمچارانی گوما ہور ببیں تاکہ دشمن ءَ پیش بداریں کہ من تو گوں سرمچاراں ہم قدم ایں، من تو گون ایں۔ و تاکہ ہما ملک ءِ ریاست ءِ دہشت گردیں گنڈا کہ ہستاں، آہاں ہمے معلوم بہ بی کہ ہر بلوچ گوں سرمچاراں ہمکاریں، گوں سرمچاراں گون ایں، تاکہ دشمن ءَ شکستے من تو دات بکنیں۔ باقی پہ صوبائی خودمختاری و وزیر اعلیٰ و وزیر وزیری ءَ ایشی ءَ منا ترا فائدہ نہ رسی۔ بغیر آزادی ءَ ہچ راہ نے۔ و من بلوچستان ءِ کلیں شہیداں گوں نواب اکبر خان ءَ سوریں سلام پیش کناں و من گوں شمارا دزبندی کناں کہ ما شما درست یک جاگہ بہ بیں و وتی پارٹی اگاں دگہ یکے ءَ تعلقی داریں، آئی ءَ ہم پرواہی نیستیں، بلے وقتی بلوچ ءِ گپ بی، وقتی قوم ءِ گپ بی، بلوچ کاز ءِ گپ بی، بلوچستان ءِ آزادی ءِ گپ بی، ما شما ہموار بہ بنیں، یک بہ بنیں و اے کاروان ءَ دیما ببریں۔ بلوچ آجوئی جہد زندگ بات۔ جی ما